لو معنتي أب حوزين زتجبر مرعسي نبوزحات سب بهلي نازولون مهرات ناي كبابياوي مصنعتن سنقام قاني نازولو سبات زغرم ايو انت ايني روبت مرعا انت عينت مرعا سلازخون اي بوزح سب كندي اكل تخرت غيرلو تبلو تخونو صبو مرعا ينير اوف كورس خوتريو ايخم جن مرعان مرعو خا كاب انت وصانا اندهلنا ناي شويت تفلطوا اخم كلكم مالتيو مرعان كريستنان بحنساب نيروس نز مرعان كريستنان طمات بزيح ويلم كم حميتا مسالخا ازيانه مرعازي كاب زي تقبلت حنتي ابابا تبال حفتنا ابابا لمعنتي مقرمتا خباينا ويكا كنرد عينا تاي عينت سرحيات سرح زلا زبلون بزح سب زغرمو غداي سلازخونه ايو نابون قصيله حيزكم كخيدي بتماساسالي كلتا مناسيات ناب إيرترا عدنا ملوسونا ناب تويلنا زعبنا لزبلو نيروم زحالفه كلتا مناسيات نيروم ويل حجلو معنتكن كلتا عبيت صوتكا ناب دقنا ملوسونا نحنا مزولدنا يوم ولادنا اينا خنبر ندلي مسدرانا خنراخم ندلينا انت تخايلك حجون ملسونا زبلو كالوت سباتون مصيم الله ابزو غدايزي كنعللن كنواغعنينا مالتيو كابن قصلو غداي اب حرام مريت انت يغاطمالو اب حرام مريت زلو حيلتات ان فرارسون ياتوالو يبحالالو غلغليوم توقيم زاتوالو غلغليوم كا بسلام ايدوم زحبون الله ابز غداي زي ملكيتو زوص حبريتا خم زلو خوينو بزحات مناسي اب مقله كم بعل تشينغچاچا 70 درتا زامسول سبات كا نمنتاي نتوم حرام مريت زلو نتوم تغادلتن زين عرقوم زبل حساب حيزوم موصيمالو اذا حساب زيغن ناتاتوم طرح يكونن نايتو مناسي طرح يكونن بيت مخري بيت كنت ناي سينودوس تግራይ كا مالتي خمزلو نز غداي زي بزهابو مغلصي اب دمصو يانا غليصولو اب نايلو معنت غداي كتسمعوا اخم تخونو اب نايلو معنتي فريز بلا فيديو نعحتكم ازي يغرم يزولكو ستالين نقالولا سولومون حاصيبو سطحيو مبالك قال حجي انتاي سلازول اخاخم إلكا مسراخمو ويكا مسنببكلكم نجر كتغروم ايخم اتخالي غداي ازيوم بتعامي نبزحات سبات زقطع ناي تغارالاي برهانه غبر غرغس ويكا لفعتي تسفا غدايو لفعتي تسفا جن ناي بحقي تچويديوس ويس اب تحت قيدو وعيلو كالي نحجي سقومت توصيل الفيديو زمهار زلص اي فلطن بزحات سبات الناب علم حسابي غلصلو زتقطعون الله زي تقطعون الله حسابهم غليصوم الله انا ون بتدغاغامي از غدايزي كزربلو سلازبلكو حيزي امص يلخو ويل كبراتن فتواتن تخاتاتل تشدن رياكتس وان نز channel زي حدشتن تخوينكم لايك غبروا يخم سبسكرايب غيركم ناب كالو تابصحو ويل ريتكم مسكي تخلي هايله لايك غير كل غزي ريتو زبن تخلي هايله مالتيو ود عدي مهارتي بتعم بزح نجر يفلطو تخلي هايله مالتيو بتعم يقني لي تخليت حوي موز غديون كم تماساسالي لايك كابز غبرو حدايو TDLF EK7 Should do younger brother, you are so right. The East African area is sick of leaders, so keep saying what you say. You are the young people. Keep defending yourself. Please, the old leaders are playing a game. Sad كبل قاليس أولو مالتي كيدانة سقاي you for S for you. اتزغرب رئيتو حق انتهالو يمرز مالت كيدانة كيدو حوي حق يبلون ديو تريتو ويس حقي زيبلو ريتو اخا سميعها بغلغله سو مور سبيسيفيك غبرمو حقي كلون زي كلون كا ابت زقصل غداي كنداوسخنا يخنكينا ويل سيد اند ويل دان حنت ريتو لا بتعم زغرمتني كتريو بايخم جرمن شدن ابنو سوكف فيديو خا كبحالي قال اذن 180 كونتال ورقي بقالوتا تطقسنا لخا انا وند دغاغي مصحي فلكا بحق دي خا يحميمنا خا غدفن اندو بتي اونتاو زرغخ طراي اندو سرح حوي افلوط ازو حدكان تلو سو اندبل بجخا يبلنال حراي تخكليو بحق دي نحميمنا خا امبرك يحمما خا نعخا ولا حنت مسلخان تن تشعت خن من دايخا قنيس كالن افتر اول تشعت خنتال ورق مالتكو ازي بزح نغري كالاي كاخ نغركا ورق مالتسي كابت ازيو حلاقن زودن معدنيو مهلاقو طرح يكوننا تحساسيبني اتو ورقي كوص زتغبره زي حغاوي سراح الله سيانايد زبال كيميكال معدنات
ነትወርቂ ነትጎልድ ኤክስትራክሽን ንምውጻእ ተባሂሉ ወይ ከዓ ንምጥቃም ተባሂሉ ዝተገብረ ሕማቕ ስራሕ ኣሎ እዚ ማዕድን እዚ ወይ ከዓ እዚ ኬሚካል እዚ እንድሕር ኣብ ሓንቲ ዓዲ ወርቂ ንኽሕፀብ ተጠቒምካሉ ሓመድ ይብክል ማያት ናይ ሓደ ከባቢ ይብክል ብኻሊእ ኣባሃላ ኣሲዲክ ሬን ክህሉ ይገብር ሕማቕ ስሩዕ ዘይኮነ ኣየር ክህሉን ኣተነፋፍሳ ኣብ ዝውለዱን ኣብ ዝዓብዩን ህፃናት ፀገም ይፈጥር ኣብ ዝረአትን ኣብ ከምኡ ዝኣመሰሉ ነዚኦም ማያት እዚኣቶም ዝሰትዩ ኣብ ባሕሪ ዝነብሩን ኣብ ደረቕ መሬት የብስ ዝነብሩን እንስሳታት ከዓ ይጎድእ እዚ ብላዕሊ እናሃለወ ከዓ ኣሻያይጡን ኣግባቡን እቲ ህዝቢ ወላ ሓንቲ ነገር ኣይተለወጠን ክሽየጥ እኮ ኣለዎ ማዕድን ኣብ ስራሕ ክውዕል ክእል ኣለዎ የሰማምዓና እቲ ጉዳይ እንድሕርቲ ማዕድናት ኣብ ስራሕ ውዒሉ ኮይኑ እቲ ዝኹንታ ድዚ ሙሉእ ወርቂ ኣብ ስራሕ ውዒሉ እንድሕር ዳ ኮይኑ ተሸይጡ ናብ ሓንቲ ዓዲ እቶት ካሽ ፍሎው ገይሩ እንድሕር ዳ ኮይኑ ሶ ንምንታይ ሰባት ጠምዮም ይሞቱ ክእል ኣለዎ እዚ ክትብለኒ ከለኻሲ ተሰሚዕና ኻድዮም ኮይነን what do you mean ባይ ተሰሚዕና ኻድዮም ኮይነን ታ ኮይኑ ዘይስምዓኒ እንታይ ማለት ከ እንታይ ንኽትብል ስለ ዝደለኻ ኢኻ ኣይተሰምዕንን ወይ ድምብርጭ ኣይበለንን ክትብል ትኽእል 180 ኩንታል ወርቂ ኣፍልጦ ዝሕደካ እንተሎ ሱቕ እንደብል እንታይ እዩ ተገይሩሉ ኮይ what is the point of selling that amount that much gold without any gain بزي ዝኾነ ይኹን ጥቕሚ and to gain ከአንታይ ደሞ ሲልካ ኣይተረድእካን እቲ ወርቂ ንስኻ እዩ ዘይተረድእካ ዘሎ በዚ ተወቂዕና ዝብል ጉዳይ ኣሎ ታሪምና ንሕና ብከምዚ መሳርሒ ብምንታይ ዓይነት መሳርሒ ተገዚኡ ብዝመፀ እንታይ ገይሩ ገዚኡ ወርቂ ናይ ሸርፍ ወፃእ ንኽመጽእ ወርቂ ዘድሊ ሶት ወርቂ ኸኻበይ ልእኽካዮ መን ከሊእኽዎ ብስሩ ንምንታይ ከወፅዩ ሶ ሕጂ ታ ጉዳይ ንስኻ ሕጂ ጀርመን ዘይተረድኣትካ ትመስለኒ ኣዋፃፃ ናይቲ ወርቂ ኣይተረድእካን ኣጠፋፍኣ ናይቲ ወርቂ ኣይተረድእካን ኩነታት ናይቲ ወርቅና ተሓዛ ናይቲ ከባብን ከዓ ብዘይ ሕጋዊ መንገዲ ዝግበር ዘሎ ናይ ዕድና ስራሕን ብስሩ እውን እቲ ሃላቕ ንብረት ምስተወድአ እተብቲ ክረስት ኣብቲ ርእሲ መሬት ዝነብር መንእሰይ ኣብቲ ዝነብር ህዝቢ ንሓዋሩ ካብ ዘለዎ መማረፅታትን ጥጡዕ ዕድላትን ሓደ ማዕድናት ኣብ ትግራይ ዝርከቡ እዩ እዚኣቶም ከዓ ብኣግባቡ እንተዘይወፅዮም ሞናዕና ከዓ ታርጌት ዝገብሩና እንድሕር ዳ ኮይኖም ብፍላይ ከዓ ነዞም ማዕድናት እዚኣቶም ንኸውፅኡ ሰባት ንዓና ክበልዑና እንድሕር ዳ ኮይኖም because the ship ate the men ዝበሃል ታሪክ በቀዳማይ እናተዛረብኩ ምሽ ነይረ ነዚ ወርቂ እዚ ንኸውፅኡ ሞንሕና ዘይተጠቀምት እንድሕር ኮይና ካብቶም ካልኦት ዓድታት ብሳፋየር ብዳይመንድ በልጽጎም ማዕሪጎም መሬቶም ክፍጠር እንተሎ ሃብተን ሽሻይ ነይርዎምሲ ብድኽነት ዝሞቱ ዘለዉ ኣብ ማእከላይ ኣፍሪካ ዝርከቡ ህዝብታት ብምንታይ ኢና ንፍለ ሶ ንሕና ውግእን ንኽንሰምዕ እናተገብረ ኣብ ሕድሕድ ተኹን ኮሕን ከዓ ዝኾነ ሳምቲንግ እናተወሰደ ክሳብ ንሱ ዝሓልፍ 100 ገለመለን 3000 ገለመለን ዝኾኑ መናእሰይ እናተገበሩ ዝነብሩሉ መንገዲ ከብቅዕ ስለ ዘለዎ እንተኾይኑ ንበዓልትና ውፅኢና ክንጥቀመሉ ስለ ዘለና ካብ ዝብል እዩ ኦፍ ኮርስ ብጣዕሚ እዩ ዲፕሊ ስምዓኒ ዘሎ ዘይተሰምዕካ ከመይ ከም ዝሓለፈ ግን ኣይተረዳእንን ናብቲ ጉዳይ መርዓይና ክንሰግር እቲ ጉዳይ መርዓ እንታይ መስለኩም ሓውዝየን ማእኸል ትግራይ ባህላዊ ትውፊቱ ዝሓለወ መርዓ ሓውዝየን ዓዱ ሕፃ ክብል መዝገበ ደባዝየን መምህር መዝገበ ደባዝየን ባይ ዘ ወይ ኣብ ቋንቋ ትግርኛ ካብቶም ኣዝዮም ጽቡቕ ስራሓት ዝሰርሑ ዘለውን ሁራ ሰለስተ ዝብል መጽሓፍ ጽሒፉ ዘመረቀ ሓውና እዩ ሁራ ሰለስተ ብመጽሓፍ ተጻሒፉ ዘይተቆረሰ ሕምባሻ ትግራይ ብዝብል መጽሓፍ ጽሒፉ ኣሎ መምህር መዝገበ መን እዩ መምህር መዝገበ ማለት ዓብይ ሰብ እዩ ኣብ ዝተፈላለዩ ናይ ኣሸንዳ በዓላት እንትኾኑ እንተለውን መግለጽታት እንተድለ እንተሎን ድምጾ ያነ ካሜሩኦም ካብ ዘዙረሎም ምሁራት ሓደ እዩ በኻሊእ ባህላ መምህር መዝገበ ማለት ኣብ ቀላሚኖ ፍሉይ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ንዓይ ናይ ቋንቋ ኣምሓርኛን ናይ ካልኦት ቋንቋታትን ናይ ፎክሎርን ካልኦት ብዙሓት ትምህርታትን ስነ ጽሑፍን መምህረይ ዝነበረ እዩ ሶ ኦፍ ኮርስ ካብቶም ጸሓፎም ጽሑፋት ከሓንቲ ኣዝዮም ጽቡቓት ዝበሃል ነገራት ካብ ዘለዎም ትሕዝቶ ሓንቲ እዚኣ እሞ እዛ ጉዳይ እዚኣ እስኪ ንርአያ ኣነ እውን ተገሪመላ ኣለኹ ባህሊ ዝመለሰት ትመስል እዛ ጉዳይ እዚኣ ملس بلالي
እንስሳ እንዳበኸይት حراي صبو إذا مرعزي صبو مرعيو بتعم أزيو صبو مرعيو كم زي إذا أمثل مرعى أبرها من ساران يجبروا لكم كتبل تغليها تبهل عقيوم نعم أي تعمتات زحلف بهلنا خا عقيوم سلز حزو مرعى أبرها من ساران ترح أنت يكونس علم ما توصلون يجبروا لكم كنبلوم المال النظام سبات زياتهم أجن نعيلنا لنا خمسي مرعى anyways أبت مرعى أنت يتعذبكم فلي بهالولدي فلي بهالولد ترح يكونتن أتعب جلوات سلاسي ترخيبات بهال بانديرانا تفليتي ناي قدم بانديرانا هاس يوحنس بانديراون أبهالتاتنان أبتي إن جبرو علتاوي معلتاوي من قصاصاتنان أبن سرحم كداون تنان تركب كم زنبريو دحار مبزحته مهورات زي أنا إثيوبيا أتا بانديرا زي أيلهم كابز قرفوا خا أو عدنا زخون يكون وسيتن أبركتون استجبر لا بانديرا مسيلا يتسمعوا من قدمي لاون قدمتي بسلسته مازنسي بتريانجل سلستي انكلرات بتريانجل مالتيو كم زلك ابيات كريستيانات عدنا بقلم تقلي ما تركب من برا بزحات يفلطوانيم سو اندحر افلطو زيبلكم انتخوينكم ابز بحالي كاب غلغله بحالاو باترنتات كاب كدادناتات كنمهار نخيلنا زبل سب اندحر داليو انه زمن اساي زغبرو ነገር ንስዩ ተመሳሳለ ጉዳዩ እሞ መርዓኻ ኮንኮሎ በባህል ወለድኻ ጽቡቕ ነገር እዩ ሕጂ አና መርዓይ ሓሊፍ እዩ ኣብ ክርስትና ግን ከምዚ ዓይነት ነገር ጽቡቕ ነገር ክሰርሕ የተባብዑና አለው ማለት እዩ ቴንክ ዩ በጣም ይቀኒልና ክብራትን ፍትዋትን አበባሲ በጣም ያቀኒ አይሎማ እስኪ ዛመርዓት ኣብዚ ዘሎ ሕሜታ ጉድዩ ታይና hanገብሮ ለማንዲ እሱ ከመይ ሊሪአ ካለ ሰባይቶ ድኸውን ስማርት ድኾነ ሰባይ I love you إلوس عم بيلوس بقى صعب لي كلام كايد قبوني رمش شويت كتامسن كتب الكلاس نسخة كم زي راي كم زي قلعة إلو يريا بس كده أكيد كده في دحاني ليش نو حجقي خند بلاس نو كم زي ريا ريكم ما ده أقرأ أي وقت فيديو بتجمع كركبي إن دعنا قل شويت هم رعوي بيلو تخدينكي نزل إيرتراوي أما تعيش أما جزيكي دعنا مرع قبري دعنا مرع قبري شويت كلنا سلام درك إنك تحزنني هذا لو نايج أماي او حليا ديبلو مرعاوس اجر حماتي قطين نبلي يزبل ابزو غداي زي غلغل قالات حلف كبل مخنياتو ጥቋት ዘይኮኑን እንዱባት ዘይኮኑን ቃላት ስለዘለው ኤሪትሪያን ኒውስ ትግራይ ፊሊንግ ኩል ኢን ጄኔቫ ስዊዘርላንድ ዝብል አካውንት አለው አቦ ደቀይ ምለሰለይ አመርዓ ምድሪ ማለትዩ ምለሰለይ إذا بحر زود مرعى مدري حجي إذا أبو دك أزخون زلو نايمن أبو دك عملتيو ناي أبى بقى يقولوا إيشي لومي كأمنات زود حبريتها أتدحر ويا أبو خلت دك أمخاني حبرار له يقولوا إذا أقول حمسان سلستن وتخالي قال زلو سجيري له مستقرأي حدا ربز جورته لنجهو قطر مشيت باستا جيرا قطري نجهو مشيت باستا نقربت أستمع كل علاتو لحيساتو قريفات تخيدا أمود أتاون كالي تمرع نيرا نصون كم بتمساسالي بمحاز أجري أم جو تسرح له نيرا بلو شويت وحل دما أتاوش تهجر جيرات ولا أوكي أتاوش تهجر جير حجي لك نحنا إنا بزح سيريس أو زخونه قداي نعلل زلنا نبر كبرات وفتوات إذا عندك أنستي عدنا خا أنت زوج عزلوا على أبا شويت مالتيو أتسب أي وصلته وسدت وعرو بعل تسر كان نقول بعل قميش يخون زلو حيت بعل سر نودي إذا حنصقم يقول وعرو بعل قميش وسدت بعل تمغنت كنبل It's amazing anyways بتعام سحيقنا لينا نقرا من قدنا 50 داتا بحلالو يركبان ولكم ازي اسكي شويت كانتاي تبلالا مالتي تحساب يغلصتنا اما زغبره ودي شرغيرمني انت تينا نزغورو ازي كاي قالن ولو تينا نغورو بقى نحكم سي شرغبر انا تمرعكون حد عينت قلنا سره تقول الناس تمرعي مالديو كما يهم تقولوا جايز من يتسمرعوا تنس بحزكم تقروا تمرعم كلا سمعين كونغرا خبل أتون تبركوس جراشة وديا قال يبحال اللي أنا تحسبكم أمرعو أديداس أما زقبر كم يجري مرعو أمرعو أديداس زقبركم مرعانا جايز اسكرايني مرعات كنت هنصبحيتو أذكر لا أبغى هانيمون برنامج محله مالتي بلان محله سو أنا تمرعهم مرعي جنايو بعد أديداس أما أنا مرعخ أديداس يجبرني قرب تمهارو حدا كتعط ولا حج كريستنا ايو مرعى كونن ديو ولا نبعل خوني خت حنجج ولا زلخي اوف كورس مرعى اديداس يجبر
أبيباس يقبر أبيداس يقبر ولا إذن تفيكسي who cares about تايز بهالابت تستخدون نجار روح اسمر عيلناكم كرسنا أنت خوين خا يعبي لكم يلنا نحن أنتي جورون بهالا لنا حجي إكلو سيداتو إكلو سيدوا تواساسودو صقاميلن أبزو قدايزي صبويو بزحو تبازحو نبلانيت ملؤوائيو نمريت ملؤو مريت الأملي عندي شو عت بليون حزب الله شو عت بليون it's amazing بزح حزبي بايزوي دحان ملؤو دحان تسترفون ولا مالتي ولا تبحرون 700 نايز كرسم نايز مريتنا أكل بحر إلهم 7300 ولا ملؤو نسو ولا نظام حساتا توصيهم نبرو أي قد سناني تمرعو تقول دايقن كمزي بحلال يقال قالوا لا اسكي طوانكي وش تسبيني خوف كله رأسين حمام مننا بيت نوع إلى إمتى مور لدولكم إلى لعلكم معات سبات لكم معات بتيك توك في حفكم ليلة تملسنا إلى تلو أكيد إذا جنع أقول جدي خونكن أخبي سلزنا وركينا متعامل لي كرتالي لعلكم جن بزحف علي بزحات يدودوا لويس إنه لونا دحنا يزم دك عدي سألت حواتي فتوتي كلهم يتران بأي تتأذولكم لي حتى دقيقة تتجاني الخاص الزجاجر يسمعينا كلهم بكا ما عرفهم نعير تران تجار حواتي ما عرفهم بقونت بكا لبدلكم لا بعلي لبدلكم لي كرتا ولا لبدلكم لي كرتا بكا زين عيكاب تحرج نصوص لبك حزية زدلي دك عبيتي كل نجار كرت سهل يدلي مخناتو كاب حجي وتي زنورة توديسي رأيكم يهم أدوم كل شفوت حيزمنا لودي يدلي سلودي كنبرنا كلهم لبدلكم يكرتا بكا كلهم لبدلكم تتقاطعنا أيامنا لي كرتا زي أبصح ليلا كلهم كأول طرفة تزاروا عمي زهوركم يكرتا كلهم إيلان ماسك صبو حجي يكرتا خنو بزحات سبات بصحيهم كله تسفا قبر يكرتا خازبل صبقيو جيجو اذا امنه سب ملو انا كله سب كل حاو مع رئيس بصحني نعاي انتي كوينا يلو استشغل زبل بملو اباي تخرت زقبرن أباي كا صبق ملكتان تعزبتن زلوا سبيو سو أنا نخل سب كيف لاله نزبدلكم بملؤكم يكرتا حتى تدلي الله يكرتا قبروا لي أنا قند حنا له اشتلي سلز تجاني خوينا ختبليا تزاريبا صبقيو ملؤ محراتي وردلكي صبق ناب صراحة كتملسن ناب تتقبري زنبرك صبق نتفتات كتملسن موخاب بيكرتا مس كل سب سلام تسامعخي بخمزي مملاس صبق وسان نغري إيلون ماسك ود حوبنا ود حوب خا امبرها حفتا مود انا باخا مسحابي كمي زي نسحو إيلون ماسك اشي whoever said money can't buy happiness really knew what they were talking about زوم زخون يكون سب whoever يلو whoever مالت اتي ገንዘብ سي حقوساي ገዝእን ዝበለ زخون يكون سبسي بحق يترديون يرخصاب وشطو خبليو ገሊጽዎ ዘሎ ማለት እዚ ናይ መጀመርያ ግዜ بهيومن بينج ደቂ ሰባት ዝኣከብዎ ገንዘብ نبينو حيزي إزبهال ود سبسي كرخبو زخاء لجنزب ناي مجمري عمريتسي أكيد إزتبهال ناي عالم ناسب حقوس هيكون كن كبليو حسابو قليس أزلو حقوس أي سمعنن كبل زربا قليس أزلو زقربيو وأن السغاقو أن إيش اللي انت تحكي كان تدبيرو كاچوما ود حابو يزولكو أفريكا وسلزخوني ود ساوز أفريكا بايزوي نسخاقو خمزي تسقيمو كاد خمزي نحرد أدبير كاد نحن سلامينا ندلچو አነጋጋሪ በሆነ ሁኔታ በ800 ቢሊዮን ዶላሩ ተስፋ የቆረጠ መስሏል። ገንዘብ ደስታን አይገዛም የሚል መልእክትን እንደምትመለከቱት ፖስት አድርጓል። መጀመሪያ ላይ ገንዘብ ደስታን አይገዛም ያለ ሰውዬም እጅግ ድንቅ የተባለ ነገርን እንደተናገረ የገለጸ ሲሆን እስካሁን እሱ ያለው ገንዘብ ምንም አይነት ደስታን እንዳልገዛለትም በዚህ በምትመለከቱት የትዊተር ገጹ ላይ ፖስት አድርጎ ገልጿል። ታዲያ ገንዘብ ደስታን አይገዛም صبغي 21 كفل زمن استفعل عليه نجاراتهم تمالهم زرعه ونحرد أخوينا
أزيوم بزحات فيديوهات يزرقوا عيلة مالتي بزحات فيديوهات كاوخا مالتي سي تلمك أنا زغني قداي سي أنا سويل خمس تحت عينة كونسبايرستاتي متشون اليوم نا جيفري إبستين كابن نابتين نابولكو يمانس أقام كابتوم في اللايك فيريفايد زغون أكاونتات ندار أخوني رحجو بزحات نقرات هفتي إيميلات كر أخلقو قد ياري إيفن كابسب مبلع قلز بهالنقر سويل كابوزح نقر مالتي سو بتعامل سلسة لنقو انتا واقال له أبز مريت زيسي what is the point of life what is the point of living ختنبر تلها سي ترجم انتاي مالتي وزت نابلكو question خجبرن نخحتتن كابز جبرن قداتي كنجركم دليا مالتي so حاوكو جنزب ترح أخولا يكونن حقوس زمس inner peace زبهال نجارلو وست أو سلام زي خا مستي السلام زهب أكل connect بمجبر ترح يزمس internal connection زلوهم سبات deep rooted connection زلوهم كأوت زلوا حقوسات أيكون of course أب وشتهم حزن اللهم يو جن اتحزن كم معلتو نحقوس معلتو له نحزن معلتو له ناي مقدار معلتو له ناي مسفاي معلتو له وزت جلس لزخنا جن بستفر على نجارتي تكاي all things grow with time except grief استبهله نازي يوم مالتي كله مسي بجكا نسحن بجك حماء نجرن بجك حزن كله نجر مسجزي عبي لا ترد كان لا تمهر كقلت مسير حجها إيلون ماسك حفتني يروخون خيل جنزي ترد أنا هيوت بزحات نجارات كله يخلو ولا تزجوروا قدم حجونات عيش وخون يخليو وات إيفر ذا كيس جن كمزي أيلون بلوكم تجراي فونيكس سب أنا سب أباخرات شراء ويس جودا جود سنعفه أباخرات شراء ويس جودا جود سنعفه تزربازي كاب تجراي فونيكس استلقيو بهوت مهلاون زي مهلاون حبريتها يبلنان مغربو حلوات برهانه قبر قرقس سب سانسب يفرحنا فتحسي إننا كبرو مغربون بيتصون حاتيتم نعمتات دقاف قال سوحات فلما يتحلق صمدو زنبرا نتقاف محبرا وميديا زنبرا دحر نفسو كبوليتيكا نسعيلو علاوي مقبارو دحر صومنات أنصار ودحوحات قال سمجمارون بعلي مخنياتو بزي تفلت استجوين أبولك بيت محيور استأثر حونا دحننتون حالواتون يشغلنا اللو خبلو بيتصابون مغربون أماريرم زاقيد حالوات سبنا سيئنا فتحي سيئنا زبلو اتم وغنات تግራይ ውልቀ ሰባት ካብ ሕግ ወጻይ ዝጭወ ይውላን ኣብ ውልቀ ቤት ማእሰርቲ ተሳቀ ይውላን ኮይና ምርኣይና መሕዘንን ምሕፈርን ታሪኽ ይሎም ብርሃነ ዝመሰሎ ዝቃለስ ናይ ዓመታት ብሄሩን ምኽባር በሐሳብን ብረትን ጉቡእ ፈጺሙ ይዝብሉ ዝበሉቶም ወገናት ምኽንያቱ ብዘይ ተፈልጠ ተጨውዩ ክሳብ ዘይ ተፈልጠ ቦታ ዝእሰር ዛጊድ halዋቱ የብላን ክብሉን ተዛሪቦም جبنن تهليو ناب حقي بمقرب سرع كسي قربو اللي قبا نيرو زبالو اتوم مقربو كاب حقو وصع بمجواين بمسوارن زقبر اي فتحاون سرعات قلبو قعزو نخلو تقراواي زقود كأرم زقبا مشاقلو قداي يويلو حزو ناب سرع حقي قرب ويفتح زبالوون وقنات بهوت مهلاون اين فلتن انتهليوون كابول كما أسرتي ناب إيد شعبيا كيم حلالف سقات كم زلوهم حبيرهم تقراي ناي استقارل انتيكونس ناي زود اللي أخبرون مرر توماس ميعهم قبل تقراي فونيكس قديس أورلو مالتي وإذا تقراي فونيكس نايبو على حسابون بخمزي دي قبلون أول قرئتو تاتو تحيفو خون غقل نبل لير إدبي جن aside that text ويكا post كالي وقعتات كنا وقعنا لفعاتي ويكا برهانة قبر قرقس حسابات علوه كم حدا من اسي حساباتو ينشراشر صنحيو نولك سبات يقاوم نبوزحات سبات يقاوم بجروب يقاوم بولك يقاوم يكاتع يمجوت يصحف ينبب يرتع اب سفر على ميديا قريبو كالوتون نصمدو مركز كوينو مالتيو جميرو ويل صمدو باغو نافشل خرز غبو نبره غداي كو انت خونا انا خمناتي مالتيو كفشل زغبو يو مخنياتو اتناي صمدو مبغسن منقلن مررت أب حق أو خناتات زي كونه أب حصوت خناتات أب فرحي انبراب تقمن كتقمن كازي كونه سي أب فرحي كأم فرحني فرحي سلازخون كدفن اللي كدفن الكا أب جبنات نايم خوال سبات نايم جواي بوزحات زي أمصلو نجارات مسو تتحيزهم زموس وقديات سلازخوني اتي كال أيجن حجن سرعتنا بتجراي نايم لما سرحون بوبيلو زاتويهم كلتا من قدتات الله وعب تقراي حقن سرعتن كلهم صلهم زتدليو تحدى بوغن إرتراز قبريو تحدى خا بوغن مأخلاي من قصص قبريو
እዚኦም ኩሎም ብዝተፈላለዩ ምኽንያታት ነተዓድና ከም ፍልሕና መጥመጡ ኣብ መወዳእታ ከዓ ሕግዝ የብላ ስቑኢሉ ሓደ ሰብ እንተ ተዛሪቡን ዝእሰረላ ስቑኢሉ እንተነይሩውን ዝእሰረላ ምኽንያቱ እንተዘይ ተዛሪቡ መሰሉ ክኽብር ኣይክእልን ንመሰሉ ክማጎትን ክካትዓን ኣይክእልን ተተዛሪቡውን ከም ብተመሳሳልን ውልቀ ሰባት ብውልቀ ሰባት ስለ ዝኾኑ ቶም ውልቀ ሰባት ብዝኾረይሉ መንገዲ ናይ ባዕሎም ፖሊስ ኣለዎም ናይ ባዕሎም ናይ ሕጊ ኣካል ኣለዎም ከምኡ እናገበሪኦም ተረኺቦም ከምኡ እናገበሪኦም ጸኒሖም ማለት እዩ እቲ ጉዳይ እዚ ግን ኣብ መወዳእቱ ኸይዱ ነቶም ሻዕብያሲ ገበን ፈጺማ እያ ኣብ ትግራይ ማእኸላይ መንግስቲ ገበን ፈጺማ እያ ኣብ ትግራይ ዝብሉ ክንኣስሮም ክንክእል ኣለና ዝብል ናብ ነገር ይተበጽሑ ንምንታይ ምኹሓልን ምስኣልን ከም ልሙድ ስራሕ ይኾይኑ ሓሲኻ ምትዕራቕ ጽቡቕ እኳ እንተኾነ ሓሲኻ ገበናት ናይ ህዝቢ ምሽፋን ግን ንዓይ ዝተዋህበ ሓላፍነት ኣይኮነን ንዓይ ዝተዋህበ ግቡኡን ኣይኮነን እኳ ደኣስ እቲ ግቡእ ነቶም ገበናት ናብ ፍትሒ ክቐርቡ ጽባሕ ንዓይ እዩ እናበልካ ኣብዚ መሬት እዚ ንዓና ከምዘይ መጻና ስለ ዘይንፈልጥ ኣብ ክንዲ ክንዳና ኣብ ክንዲ ካልኦት እውን ተሓሊቕና ክንካታዕ ይዝግባአና ዛስዋይ ከዓ ከም ሓደ መንእሰይ ደጋጊመ ነቲ ቪድዮ ዝሰርሓሉ ዘለኹ ልፍዓተይ ወይ ከዓ ሰብሳእነ ሰብ ብርሃነ ገብረ ገርግስ ክፍታሕ ክኽእል ኣለዎ ብዝተዛረቦ ክእሰር የብሉን ብዝተዛረቦ እንተይኮነ ዝገበሮ ምንቅስቓስ እንተልዮ እውን ተፈሊጡ ኣብ ቅድሚ ሕጊ ተፈሪድዎ እዩ ክእሰር ዘለዎ ሕጊ እዩ ክመርሕ ዘለዎ ልዕልነት ሕጊ ተረጋጊጹ ብሕጋዊ መንገዲ ክእሰርን ክተሓዝን ዘለዎ ካብ ሕጊ ወፃእ ዝግበር ዝኾነ ይኹን ጉዳይ ዋላ ኢቭን ብሕጋዊ ኣካል ይገበር ዘይሕጋዊ ኣካይዳ እዩ ሕጊ ክፍተቱን ተጠቒሞም ዝሰርሑ ዘይሕጋውያን ኣካላት ካብ ሕጊ ተሓተቲ ናይ ምዃን ዘምልጥሉ መንገዲ ዓቕምን ጉልበትን ባንክን ታንክን ተዘይኮይኑ ሕጊ ግን ንኹሉ ማዕረ እዩ ኣብ ቅድሚ ሕጊ ጸሊምን ቀይሕን ነዊሕን ሓፂርን ዝበሃል የለን ስቑኢልካ እከለ ተዛሪቡኒ እናበልካ ምእሳር ጠጠው ክብል ይዝግባእ ነዚ ጉዳይ እዚ ኸዓይና ጠጠው ኢልና ዘለና ዝብል መልእኽቲ ኣለኒ ድምፂ ክንኮኖ ይግባእ ንመን ንብርሃነ ገብረ ገርግስ ንልፍዓተይ ማለት እዩ ቀፂልና ናብቲ ዝቕፅል ዘሎ ቪድዮ ሒዘኩም ክሰግር ኣብቲ ዝቕፅል ዘሎ ቪድዮ ኣስመራ ክንምለስ ንደሊ ኢና ዝብሉ እዮም ኩምዬ ወይ ድማ ከመቻቸወልኩም ይኽእል ኣምላክ ተፈቂድዎ ከም እንዮናስ ክትመለሱ ትኽእሉ ኢኹም ግን እንታይ መልእኽቲ ተመሓላልፍና መጨረሻ እሱ ነጊሩኒ ኣነ ደልዮ ነገር ናብ ደቀይ ተመሊሰ በቲ መንግስቲ ዳዕዘዘንን ንህዝቢ ኤርትራን የቕሬታ ኢለዋላ በደል ተነይርኒ ምስ ደቀይ ክነብር የደል ብዚ ሕጂ ሰዓት ኣለኹ ምክንያቱም ፀገም ኣብ ሕማምና ክስታይ ነይሩ እጂ ኣነ በቃ ተሰሊጡስ ምኻድ ናብ ደቀይ ትደል እንጂ ናይ መጨረሻ ክንዛረብ ተኾይናት ኣነ እንታይ ደል መስለኪ እዚ ተባሂሉ ዘሎ ወይ እዚ ጀሚርኩሞ ዘለኹም ርክብ ከም ፅቡቕ ነገር ውሉድ ናብ ውላዱ ምርኻብ ሓደ ዓብ ነገር ዝሃ እንታይ ዶምፆ እቲ ፅምዶ ዝወለዶ እዩ ፅምዶ ካልኣይ ሽሙ ከም ተባሃለ ሰላም ኣቄ ሰላም ከዓ ፅቡቕ እዩ ዓለም ሰላም ፀድእ ሰለይ ሰላም ፀድእ ተኮይኑ ምናልባሽ ሰብ ምዃኑ ከጠራጥረካ ማለት እዩ ሰላማት ኣብ መላእ ዓለም ሓራይ ስለዚ ሙሉስና ዝብል እዩ ፅምዶ ማለት ብኻልእ ባህላ ትርጉሙ ሰላም እዩ ሰላም ከዓ ፀልእ ሰይጣን ጥራሕ እዩ ሰብ ምዃኑ ክጠራጠር ይዝግባእካ ስለዚ ንሕና ከዓ በቲ ሰላማዊ መንገዲ ተጠቒምና ክንምለስ ኢና ዝብል ሕቶኦም ገሊፆም ኣለዉ እስኪ ነዛ ጉዳይ እዚኣ ንስማዓያ ተቐፂላ ዘላ ኣሕዋት ሎማዓንቲ ያው ብሃምዚ ዓይነት ቪድዮ መፅእ ይፈልጢ ግን ሎማዓንቲ ያው ነገራት ላተኻረረ ላኸበደ ስለልመፀ ብኦቢለ ያው ኣብ ውሽጥና ተፈጢሩ ዘሎ ጎንፂ ኣብ ተጋብሩ ማለት እዩ ሃም ሓሳብ ኣነ ዝኾነ ነገር ይሓስብ እሞ እስቲ ተሓሳቢ ከካፍለኩሞ ልክኣል ተኾይኑ ለይ ንምክሮ ብልል ሓሳብ የመፅአኩምና ኣብ ክልተ ተጋሩ ዝግበርሎ ጎንፂ ማለት እዩ ኣብ TDF እና ኣብ TPF ማለት እዩ ስለዚ ኣብ ክልቲኦም ኣሕዋት ዝግበርሎ ጎንፂ ዓበይቲ ናይ ሃይማኖት መራሕቲ እምቢ ካበሉና ኣይሰምዒ ካበሉና ንሕና መንእሰይ ኸ ብዓቕምና ነገራት ክኸብድ ይኽእሉ ይርደአኒ እዩ ብዓቕምና ዘተ ጌርና ኣብ ከተማ ዘለና መንእሰይ ማለት እዩ ዘተ ጌርና ካልኦት ዓበይቲ ዓዲ ሓዊስና ብዕርቂ እንደርታ ተደማሚሩ ማለት ሓዋዊስና ንምንታይ ዋላ ልክኣል ተኾይኑ ላፍቲ ግንባር ኸይድና ማለት እዩ ላፍቲ ግንባር ኸይድና ነገራት ከቢድ ክኾን ይኽእል ይርደአኒ ግን ክነተዓረቕ ለይንሙክር ኣብዞም ክልተ ኣሕዋት እዚኦም ተፈጢሩ ዘሎ ጎንፂ ክነተዓረቕ ለይንሙክረሉ ምክንያት እንታይ እዩ ሃም ሓሳብ ዝኣክለኩም ደልየ ሰላማት ፅቡቕ ሓሳብ እዩ ወርቂ ዝኾነ ሓሳብ እዩ ናትካ ሓሳብ ሲ ደቅኖ ኣብ ሓደ ቦታ ነይሮም ትማሊ ሎማዓንቲ ክልተ ኮይኖም
ግደፎሞ ኣብዚ ትማል ተጋደለ ትውልዲ ኣብቲ ቀዲሙ ዝነበረን ዝተፈጠረን ዘሎ ጋፕ ኳስ መናስሕን منورن مواردن زخنا قدائي مو نمنتاين حنا نبعلتنا زين التعرارق عراقين شمقالن كابانا تشماقل تبعلتنا خوي الناسي نمنتاي عرق زين فصم زبليو ناي كينج تشاتشا ويكا كينج تشاتشا ود 7 درتا مالتي نفولط اينا خميز امسل جغنايو زقلعه بتعم دس يزبلنا انا بزحات تاريخات يسرح نيرو غوبزي خالباميخا باخابيلون فتار ملغت اللي يخون سلازخل انت تجميرو سي ورقي زخونه حسابيو كرم لك اينا ندلي قصيل لهون ابزي تمسجن انت بس عفر زنورو تغادتي توقع عمل موت لابزي مش خنغاغرو بيمصي مالتي كزفلت تناي حرامريت قالسي تحششو بناينا كون غبو دقنا خدامي يولمي دقنا حبيرهم تግራይ ተጠቁ ድግፎ እንባሽ ከምዚ አከል ምንም ታይ ይፈስሩ ከደ ቶም ብጾትና ግን ታይታይ አምሉ ታይ ገጥሞ ወለ ነገር ግን ቶም ብጾትና ከነብረና ማለት እዩ ምን ይስምኸ ተገናለ አለፈም ኦኬ አለፈም አዊዲ ካቤታ ሐነታ ካል አው على خليك كر مسكري دحد شتا ገጥሞ እስከነገራን ከነ ሀም ገርማቲንኩም እና ከተንጽና ተለለ ተንሶ ተለለ ና ወጀራት ገጽፈና ካው በቃ ለሆነ ተገጠመው ምስ ትሪት ገጠምናው ከንተሰና ወሰላት መወሰልና او ارينا ወጸለት ወይ ሆነ ደ ፍክሩ ባለም ለሆነ ወጸም ሀዲም ሄደም ማለትና ና ሀዲም ሀደ او ተወጣና ارينا ሀዲም ፎከደ صبويو እሺ ሓዲጎምና ኸይዶም ኣብኡ ቀሪና ብኡ ዝተፈጠረ ሽግር ንሕና ተወቂዕና ኣብዚ መጺና ኣለና ዝብል እዩ ጉዳይ ማለት እዩ ሶ ትክክል ይትዕርቂ ከምዚ ይኸውን ዘለዎ ብድምፁ ያነ ዝተመሓላለፈ ሓደ ጉዳይ ኣሎ ኣብ መንገ ክልተ ደቅኖ ዝካየድ ምጥፍፋ ጠጠው ክብል ይግባእ ክብል ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ትግራይ ኣፍሊጡ ሲኖዶስ ምዃኑ ኣና ይፈልጥ ነረን መጀመርያ ግዜ እሰምዕ ዘለኹ ባይዘወይ ሓደ ሲኖዶስ ክህልዩ ዝግባእ ሕጅግን ካሊ ሲኖዶስ ከም ዘሎ እዩ ተመንበረ ጵጵስና ናይ ባዕሉ ዝኾነ ቤት ጽሕፈት ከም ዝፈለየን ተቃውሞ ከም ዘለዎ ናብቲ ሲኖዶስ ና ኢትዮጵያ ይፈልጥ ነረን ናይ ባዕሉ ሲኖዶስ ከም ዝመሰረተ ግን ኣይፈልጥን ወል መስሪትና ይብላሎ ኣብኡ ኸ ባዕሉ መግለጹ ይዛረባሎ ሲኖዶስ መንበረ ሰላማ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ትግራይ ድሕሪ ህጹጽ ጉባኤ ምክያዱ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ መንጎ ኣሕዋት ዝካየድ ዘሎ ምቅታል ጠጠው ክብል ከም ዝግባእን እቲ ሲኖዶስ እዚ ንምግባርኩም ዝወሰነን ኣፍሊጦሎ ከም ዝወሰነውን ኣፍሊጦሎ ህዝብና ኣብ ዝኸፍአ ጸገም ወዲቁ ኣብ ዘለሉ ኣብ ዝሕዚ እዋን ኣብ መንጎ ክልተ ደቅኖ ዝግበር ምጥፍፋእ ጠጠው ክብል ካብ 7 ሃገረ ስብከታት ትግራይ ካብ ነፍሲ ወከፍ ሃገረ ስብከት 5 ኣባላት ተወጻጺኡ ናብ ሓደ ምርዳእ ክመጹ ከም ዝሰርሕ ኣፍሊጦሎ ነዚ ዕርቂ ዕውት ክኸውን ኩሉ ህዝብናን ነጠፍቲ ማሕበራዊ ሚድያን ኣብ ጎንና ክስለፉ ይግባእ ክብል ድማ ሲኖዶስ ኣተሓሳሲቦሎ ክብል ሓጎስ ተኽላይ ዘጊቦሎ ማለት እዩ ሶ እዚ ሓሳብ እዚ ብጣዕሚ ኣዝዩ ጽቡቕ ጉዳይ እዩ ብመራሕቲ ሃይማኖትን ከም ብተመሳሳሊ ንሱ እንዳስርሖም በቃ እዚ ኮይ ትስራሕ ክኸውን ዘሎ ናይ መራሒ ሃይማኖት ምዕራቅ ንዑና ዓድኹም ታዩ ጸገምኩም ታይኹም ሽግርኩም ታይ ማለት እዩ ጸገም ታዩ በአግባቡ ተራዩ እቲ ዘጓይውን ከየጓይ ትዝጎይውን ከይጎይ ተረዳዲኦም በሐንሳብ ሓቢሮም ንሓደ ስራሕ ንኽሰርሑ መዋዓል ማለት እዩ እዚኣ ኸኣ እታ ቤስ ትበሃል ስራሕያ ብጣዕሚ ጽብቕቲ ጉዳይያ ማለት እዩ ከምዚ ዝኣመሰለ ተራዩ ኣይፈልጥን ተጋሩን ንሕዶም ግጣፉ ብኢሳያስ ተዓሲቦም ላምባዝን ዘለዉ ዓገበልዎም ውጽኢቱ ከቢድ ይብለና ኣሎ ስልጠነ ግርማይ ተኻኢሉ ብልዝብን ብላዛን ክሕዝ ወደ ኣፈትኑ እምበር ንኸም ዝሓድር ዶ ከዳዕዶ ባንዳዶ ከላ ሰወሉ ልቢ ዕብያ ኣኸ ልቢ ዕብዩ ይጣፋይ ዘሎ ንሓደ ሕዝ መን ኣብ ልዕሊ መን ዓዲ ትግራይ ክተንብዕዋ ዓዲ ትግራይ ክተብትይዋ ምኹናት ዝጣፉ ኢኹም ዝጠፈ ምስ ጠፈ ኣብ መጨረሻ ሓደ ወገን እንተተዓወተ ትርጉም የብሉ ንስኻትኩም ትገብርዎ ዘለኹም ነዳድብ እዚ ከዓ ሩዋንዳ ሬድ ሩዋንዳ ኣኹም ትኾንዎ ዘለኹም ነቲ ሕብረተሰብ ኣክንድን ንስኻትኩም ናብ ሓደ ከተምፅኡ ነቲ መንግስትን ነቲ ሓራ መሬት ዘሎን ክትዓርቁ ትፍትኑ ፀግዒ ናይቲ መንግስቲ ሒዝኩም ነቲ ሓራ መሬት ዘሎ ክሒድኩም ብኸውዲዶ ባንዳዶ እንዳበልኩም ናብ ዘይተደለየ ህልኽን ካልእ ባእሲ ምምትእትዎ ዘለኹም ስለዚ ፅባሕ ንጎ ተሓተት ኢኹም ንስኻትኩም ኣክንዲ ኩና ጠጠው ይበል ኢልኩም ኣተዓረቐ ሓሳብ ተምፅኡ ፀግዒ ወገን ሒዝኩም በቃ ነቲ ባንዳ ትብልዎ ኣለኹም መን ንዓኻትኩም ከምፅሓት ገይርኩም ልዕለኹም ባንዳ የለን ባይዘወይ ናብ ኢሳያስ ከድኩም ምስ በዓል ኣወስዒድ ኣብ ኣኽሱም 1000 ዝኣክል ሊቃናት ካህናት
منقوسات زنبروا شح زطفئ شعبيا او غير ጨው ዝነስነስ አወል ሲዒት ምዚ ፍሽኽ ሽኽ ሽኽናልካ ትዳወል ሊዕላ ኻ ባንዳ ኩሉ ይክን ወድ ሓውብ ልዕሊ ምስ ህግደት ዝጻመት ባንዳ የለን ኮሚዩ እወታ ባንዳ ተኻሓዲ ጠላሚ ሻጥ ዓድ ገለ ትብል ነገር ብኸመያ ተመሰሪታ መሲልኩም ቅድሚ ሕጂ ኩሉ ሚዲያታት ተዓፊኑ ይነሩ ሶስቴት ኦውንድ ሚዲያ ይነሩ بخالي بحلاسي منغست እዩ ናፍቲ ሚዲያ መንግስት ኻት ሳንሱርሺፕ ልክዕ ከም ጻጸ ዘይት ሓልፋ ጉዳይ ነታናቱ ዘረባ ጥራሕን ነቶም ንሱ ዝደልዮም አካላትን ጥራሕ ያምጽ የዛርቦም እንተ ዘይት ደለ ኮይንካ ኻ ሰማዓ ኢኻ ወይ ከዓ እንዳስዋ ኮይንካሲ ነቲ ዝተዘረበ ሓበሬታ ተመሓላለፍ ኢኻ ነርካ ሕጂ ኾም እዩ ዝመስሎ ኮም ይመስለክን እንታይ ዝባሃል ይወስደክን ዝባሃል ምሻሉ ኾም አይኮነን ሕጂ ኻታዩ አነ ማዕረ ናይ ስታሊን ዛረው ዘሎ ዘረባ ኣብዚ ኾፊል የዛረብ ማለት እዩ ንሱ ኻ ይዛረብ እቲ ሓደ ኸዛረብ እዩ ተወዲ ሕጂ ከሓዳይ መን እዩ ክሒዱ ዘሎ ንዓዲ መን እዩ ንዓዲ ሓደስ መን እዩ ብዛዕባ ንዓዱ ዓዱ ኣብ ኩናት ንኽትህሉ ጽውዕ ዘሎ ሰብ መን እዩ بعلت جزية يوصله مالتي يوصله of course جن كسب نصو تجزية زوجة أي سنحن نحن خا حجي كم تناتهم دمسي كم تناتهم مايك كم تناتهم مايكروفون كم تناتهم جورورو كم تناتهم خلت كم تناتهم ناي منبع عقمي كم تناتهم ناي مرد ناي ممرمر ناي نجارات ناي ممززان إنه كل من سيتعاطي سوك زارب من طول نصو بقومت أنا خات الزارب تفعل لنا تديفرنس خنا جروكمي ننو علاتهم زغاورو ات ጉዳያት ከነገረኩምሞ ኣብዝ ጉዳይ እዚ ሰምዑና አብነት ስታሊን ገብረስላሴ ባዕሉ ቬሪፋይድ ዝኾነ ፔጅ ይጽሒፍዎ አደይ እንቋቁሖ ሰሪቀ ገዛንት መጽ እንተ ተቀጽዓኒ እኮ ዕሉል ሌባ ይምኾንኩን ይሉ ይባሃል ኣብ ዓድና ሌባ ይኾም ዚሉ ብእዋኑ ዘይተገርሐ ሰብእና ሰብ ሓደገኛ እዩ እሺ ቲኤምኤች ቅርንጫፍ ዲሲ ንብረቱ ናብ 1 ሚሊዮን ይግመት ቲኤምኤች ማለት ንበይኑ ናይ ዲሲ ኬንያ ቱርክ ናይ መቀላ ይፍለጥን ንብረት አለ ይዝብል ይምጻ ድምጹ የስምዕ የለን ይሉ ትደ ንብረት የለን እቲ ካብ ሰለስተ አንስተ ሰለስተ ቆናጁ ቆልዑ ወሊዱ ሲንግሊየን ናበለ ኣብዲሲ ዘውድልድል ቁጥሚ እቲ ሺሻ ብእዝኑውን ትክዘውጽ በዓል ተመክሮ ታትገብር ኢኻዮ ታትገብርና ፍንዳሽ ሸኺልካ ሓራይ ጽቡቕ ድሓናው ተራኺቦ ማለት እዩ እቲ ኣብቤት ፍርድ ተጠዊሉ ምዕበይ ቆል 10 ዋላ ይሃለወካ ወላድ ስለ ዝኾንካ ዋላ $100 በወርሕ ክፈል ተባሂለ ኣብቤት ፍርድ ተገቲሩ ዝዓለ ብደገ ባድላ ደሪውን ተርደ ቆንጀ ሰብ ዝመስል በሎም ኣምሓራይ ዝተመርዓውክን ቀልጢፍክን ፍትሖኦም እና በለ ዘሸደነ شوي تزارباني خنقرأكم أتي شرط تقدينه حانت جز ورقة سمع حانت جز ورقة مجلس حوات عبك إني عصرت حد لك هتتكلبب شديش تسعات بأير نفسي تستعدي مزبرر زنبر اتنايتي ايش جنزب مسلسل رؤوس خوينا يلو زقو حله اتي نساتلايت 20 شعات $10 بورحي إينا نخفليلو أم ميديا بعلو استزاربو جنزب هزب زجدعه مجدع ذبها لو مديريو حزي أبصمون أبشعات يوتيوب تطلعي وعل እሺ ቲኤምኤች ዩቲዩብ ግን ጋዜጠኛታቱ በቲኑ ዝጥቀመሉ ሲኢኑ በይኑ ይሐደር ሕዚ ሶሉስ ረቡዕ ሐሙስ ናይ ኡበር ስርሑ ዝሕል እንትብሎ ናይ ቀደም ክብሩውን ይብሎ ኡበር ስለ ሰራሑ ይፈልጥ ይሉ ስራሕ እንትስን ቀደም ጠንጢንዎ ዝተዓዘረ ሰብ እዩ ዝዝክር ከም ዝዋዛ ኣብ ቲኤምኤች ዝሓለፈ ጽቡቕ ግዜ ይዝከሮ ብዛዕባ ሰለስተ ደቁ ትዝ ይብሎን ቀደም ናይ ቲኤምኤች ቁጥሚ ሌባን ትበሃል ዓርሱን ምክልኻል ፍላይንግ ሶሎዳ ኢሉ ፖስት ይገብር ነይሩ نعدوا مالتي سدري عدوا يوم نمباليو ود عدوا سلازخونكو يتقع لخ نمبال ولاديتون حاتون تمازابلت خوينوم نابي يزدغف يبل صبونا هلخ مالتيو حمورا حرسون السو حزز قاوم نسو زحرسون نسو يشي عطو عفارنبر TDF يدغفن ني حد قشت سراويت يوم يبلا حجي ستالين ገብረስላሴ ካብዘን ዘቃልዕን ቪዲዮታት ማለት ካፍተን ዘቃልዕን ጉዳት ከምዚእየን ቲኤምኤች ገንዘብ ህዝብ እንዲዘዋጻሉ ነተ ህዝብ ዘዋጻሉ ገንዘብ ናበልዕ እዩ ዝነብር ነይሩ ትካል ወል አሉላ ሰሎሞን ይብልዓዮ አሉላ ሓጎስ ይብልዓዮ ስታሊን ይብልዓዮ ሃይለ ሚካኤል ይብልዓዮ ይፍለጥን ግን ከም ዝተበልዕ እዩ 1 ሚሊዮን ናይ ሓደ ስቱዲዮ ገንዘብ ይነይሩ 1 ሚሊዮን ካብ ህዝብ ተውጻጸ ገንዘብ ተበልዕ እዩ ብዙሓት ስቱዲዮታት ከዓ ከም ዝነበርዎም ከም ዝተበልዑን ይዛረብ ብኻሊእ በሃላውን እንድሕር ሓደ ገጽ ናይ 11 ለካቲት መግለጽ ከተነብብ እንድሕር ኮይንካ ብተመሳሳሊ ካብ ስቴት ናብ ስቴት ትኬት እናኸድካ ምንባቢዩ ካዲ ወላ ሓንቲ ነገር የለን እዚ እንተን ስራሕ ሕጂ በዓል ስታሊን ይኹኑ
بعد قالوا لا يخونوا نجيركم مالت قلبت زولو زوم قوام زي ولهم حيلتات تبقاسون تلو يوم زوصو مالتي نعناها خزارونا عدواهم زي خوينو عدوا سفلاين تسولو دا قليل يبوست قليلهم تناولك غدياتهم كم زلو خوينو اتوشتهم زغبرو ነገር ግን እዚ እዩ ሶ بعلهم እንታይ ገይሮም መባያ እንዳባገሪ ማዝበል ዕስ ባዓል ይላፋልፍ ኢሎም ቀሺ ታይዳን ዓይዘ ይላፋልፈን ይሉ ይባል ሰብኣይ እዚ አታመል صبقوا كم زينا جبركم سي تتجبروا وزنوركم جحلت كوت خلال له of course حجون كم تماساسالي مولا نديو تمولا كوخمي اكل خمزين نبل كم حساو سلازغونه نابتو غدايات كنسغرينا بتعامي ازيو زغرم غديو مالتيو وسان غده زلوم عرقتي مقلاتيو مالو اسك سمعوا افريكا مقلاتيوم قبلات جوجل مكتات يقبر اسم معنات قامي مقرات صابوتات تحت مسرح مكتال مرقاتن مخبارن حبرت افريكا وزقما جوجل لعلوت كيلاتات حبرت افريكا مقلاتيوم بمسرت حبريتاتكم وشن اب كتت يقبر من منكس فيدرالن هو عتن سفر ما سم مع تقابر زقاتاتلو لعلوت كيلاتات وسان غدا علوم زول مقابلات كتت داغم سرح من مجمار نام مقلاتي والو يبل اتما بلا دحري ما محدار عرفتينا مقل داغم كم صافرون يقلص علو كبل دبصويان تግራይ حبيرو صبو عراي تقوما زبالالو حدا غدايو بوغن زالام بساسي مكينا مسارح المصعان بوغن كابش عيبه تلا خغل وزته يبل حجزي ولا حنتي ጭብጥ يبلن زول منالبات ات فيديون انا اي راينن ولا سو يزخونه فيديو خوني خيلي ام حبراو ميديا خو تماساسالي يخدالو اندحر انت تخايلو سكرين شات تغيرو ወይ ካዙም ተተገይሩ منالبات ات ታርጋገለታት ወይ ካልኦት ነገሩን ተተፈልጡ I don't know بتي حجي زلو خونتات ግን ንዓይ ኣይራአየን ዘሎ ባግባቡ ግን ብዙሓት ማሕበራዊ ሚድያታት በተመሳሳሊ خونتات እንዳተቀባበሉ ከም ዝወዓሉ ከነገረኩም ደልየ ማለት እዩ زيهم زقاولو علم نايلم عن فيديو نزي مسل كسام موداتا مدب تخاتاتيلكم ام موداتا ناص زبل ريتكم ناغدفكم كيدو لوام قنا خونلكم كايمنه تشاو احنا قنيوتا good light نحن حضرت حواتي ما نستوي